السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر کروں اسلام آباد دا، تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙیندے ڄلوں۔ موسم اسلام آباد دا اڄ جیڑھا ہے، ابر آلود ہے، جھڑ ہے، بارش دا امکان ہے۔ محکمہ موسمیات نے وی اڄ توں اسلام آباد دے وچ بارشیں دی پیش گوئی کیتی ہوئی ہے۔ اے موسم دا حال حویلہ۔ ٻی جیڑھی خبر اڄ میڈیا تے چلدی پئی ہے، او ہے چیمپئنز ٹرافی۔ چیمپئن ٹرافی جیڑھا ہے، پاکستان چیمپئن ٹرافی دا میزبان ہا، تے پاکستان چیمپئن ٹرافی اچ سیمی فائنل دی دوڑ توں وی ٻاہر تھی ڳیا۔ چیمپئن ٹرافی دا جیڑھا میچ ہے فائنل، او نیوزی لینڈ تے بھارت دے درمیان کھیݙا ڳیا تے بھارت 4 وکٹاں توں اے میچ جیت گھدے، میچ جیت ڳیا۔ پاکستان میزبان ہا، لیکن جیڑھے ویلے سیریمنی تھئی ہے دبئی دے وچ، تاں اختتامی تقریب دے وچ پاکستان دا کوئی وی، پاکستان دی نمائندگی کائنا ہئی۔ ایندے اتے کرکٹر جیڑھے ہن تنقید کریندے پئن، خاص طور تے وسیم اکرم، شعیب اختر تے باقی لوگ جیڑھے ہن، او ایں ڳالھ دے اتے تعجب دا اظہار کریندے پئن کہ پاکستان میزبان ملک ہا، پاکستان کوں ایں بین الاقوامی سٹیج دے اتے ہووݨا چاہیدا ہا۔ چیئرمین پی سی بی خود نہ ہن، تاں انہاں دا جیڑھا نمائندہ اتھاں موجود ہا فائنل دے وچ، اوں نمائندے کوں تاں کم از کم سٹیج تے ہووݨا چاہیدا ہا۔ اے عجیب ڳالھ تھئی ہے۔ ایندے اتے تجزیے تھیندے پئن، تبصرے تھیندے پئن۔ بہرحال، بھارت کوں شاندار کھیݙ پیش کرݨ تے مبارکبادیاں وی ݙیندے پئن لوگ۔ ظاہر ہے، چیمپئن ٹرافی ہک وݙا عالمی ایونٹ ہے، جیڑھا بھارت نے جیتے۔ ایں توں علاوہ راجدھانی دے وچ اڄ پارلیمنٹ دا مشترکہ اجلاس تھیوݨے۔ نویں پارلیمانی سال دا آغاز اڄ تھیندا پئے تے ایں پارلیمنٹ دے مشترکہ اجلاس دے وچ صدر مملکت آصف علی زرداری دا خطاب ہوسی۔ آصف علی زرداری اپݨے خطاب دے وچ حکومت دی ہک سال دی کارکردگی دے بارے اچ ایوان کوں تے قوم کوں آگاہ کریسن کہ حکومت نے ہک سال دے وچ کیڑھے میدان دے وچ کیا کارکردگی ݙکھائی ہے۔ حکومتی کارکردگی دا ویسے جیڑھا ایویں آکھو تشہیری مہم ہئی، او پنجاب حکومت اپݨی انج ݙتی ہے، وفاقی حکومت انج ݙتی ہے۔ تے وفاق دے وچ تاں اے تک تشہیری مہم چلائی ڳئی ہے کہ اتھاں ݙو چار ݙینہہ پہلے تک اے سامݨے کھمبیاں دے اتے بورڈ تک لائے ڳئے ہن کہ جی حکومت نے کیڑھے میدان وچ کیا کارکردگی دا مظاہرہ کیتے۔ اے ساریاں خیر خبراں جیڑھیاں ہن اڄ آویسن شام کوں۔ صدر مملکت آگاہ کریسن، ݙسیسن کہ حکومت نے معاشی میدان دے وچ کیا کردار ادا کیتے، توانائی دے شعبے وچ حکومت دی کارکردگی کیا رہ ڳئی ہے، پاکستانی عوام کوں روزگار مہیا کرݨ دے معاملے دے وچ حکومت دا کیا رول آ۔ اے ساریاں ڳالھیں جیڑھا ہے اڄ سامݨے آسن۔ تے اساں پہنچے ہیں جے ویلے کشمیر چوک تے، تے اتھاں جیڑھا ہے خلاف توقع اڄ ٹریفک سست روی دا شکار ہے۔ غالباً کوئی رستہ وستہ بند کیتا ہوئے نے، اڳوں پتہ لڳ ویسی وی رستہ بند ہے تے کیوں بند ہے، ایندا پتہ وی کریسوں، ݙسیسوں تہاکوں۔ اے صورتحال ہے جے ویلے کشمیر چوک دی، تے سامݨے جناح سکوائر جیڑھا ہے نواں بݨے، او وی آندا پئے تے ہلکی ہلکی بارش وی شروع تھی چکی ہے اسلام آباد دے وچ۔ اے جناب موسم دی صورتحال حوال۔ تے ٻی جیڑھی خبر لاہور دی راجدھانی، جیڑھی پنجاب دی راجدھانی ہے لاہور، اتھوں آئی ہے کہ میو ہسپتال لاہور دے وچ مبینہ طور تے غیر معیاری ٹیکہ لڳݨ نال ݙو مریض جیڑھا ہے او جاں بحق تھی ڳئن۔ ایم ایس دے مطابق انجیکشن نال مجموعی طور تے 16، جی ہاں، 16 مریض، 16 افراد متاثر تھئن۔ 14 افراد دی جیڑھی حالت ہے او خطرے توں ٻاہر ہے۔ ایں واقعے دی تحقیقات کیتے کمیٹی تشکیل ݙے ݙتی ڳئی ہے تے سرجیکل وارڈ دے ٻاہروں پولیس وی تعینات کر ݙتی ڳئی ہے۔ اے جناب تہاݙے سامݨے میو ہسپتال لاہور دے وچ کجھ ݙینہہ پہلے وزیر اعلیٰ پنجاب مریم نواز شریف صاحبہ وزٹ وی کیتا۔ ایں موقع تے انہاں ایم ایس کوں معطل کرݨ دا حکم وی صادر کیتا ہا۔ اے وی آکھیا ہا جو ایم ایس کوں گرفتار تھیوݨا چاہیدے تھجوں۔ تے اے صورتحال ہے پنجاب دے لاہور دے ہسپتالاں دے وچ۔ میو ہسپتال پنجاب دا، لاہور دا سب توں وݙا ہسپتال ہے۔ اتھاں صورتحال حوال تہاݙے سامݨے ہے۔ اے جناب، ایں توں علاوہ سندھ دے وچ جیڑھا ہے احتجاج جاری ہے۔ دریائے سندھ دے اتے چھی نہراں کھٹݨ دے حوالے نال، چھی نہراں دے منصوبے دے حوالے نال، ظاہر ہے ہک جیڑھی چولستان کینال ہے، محفوظ شہید کینال جیکوں آہدے پئن، او نویں بݨدی پئی ہے۔ باقی نہراں جیڑھیاں ہن او تقریباً پہلے دیاں ہن، انہیں the extension دے معاملات ہن، خاص طور تے تھل کینال، چشمہ رائٹ بینک کینال تے رینی کینال، کچھی کینال، اے جیڑھے منصوبے ہن، انہاں دے اتے جیڑھا ہے تنقید تھیندی پئی ہے۔ سندھ بھر دے وچ جیڑھیاں قوم پرست تنظیماں ہن، او احتجاج کریندیاں پئن، سڑکاں دے اتے ہن۔ حیدرآباد تے کراچی دے وکلا نے وی ہک وݙا مظاہرہ کیتے کراچی دے وچ۔ حیدرآباد دے وکیل جیڑھا ہے، حیدرآباد توں کراچی پڄن، کراچی توں ول انہاں نے ریلی کڈھی، خطابات کیتے تے نال اے وی آکھیا کہ وکلا جیڑھا ہے ایں معاملے تے، ایں مدعے تے چپ نہ رہسن، او اسلام آباد دا رخ کریسن۔ انہاں دا اے اعلان وی سامݨے آئے۔ باقی راجدھانی دے وچ اڄ ملٹری ٹرائل کیس we ہوسی، اڈیالہ جیل دے وچ کیسز دی سماعت تے باقی حال حویلے او سارے تہاکوں شام کوں ݙیسوں۔ ایں ویلے تک راجدھانی دی کہانی دے وچوں اجازت گھنسوں۔ ویندے ویندے ارداس ایہا کریساں کہ ایں ولاگ کوں تساں شیئر لازمی کرݨے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو فیس بک تے شیئر کیتی ونڄے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں یوٹیوب تے شیئر وی کر چھوڑائے تے میرے ایں چینل کوں سبسکرائب وی کر چھوڑائے۔ اگر اے ولاگ تساں ایکس یعنی ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ٹویٹر تے وی ری پوسٹ the option موجود ہے، اوکوں ری پوسٹ کیتا ونڄ سڳدے۔ شام کوں ملسوں، شام تک میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔